دعوت خطاب دیاں گا جناب قاری القصائد شہنشاہ ذکر فضائل و مصائب جناب یاسر رضا جنوی صاحب. نعرہ تکبیر، اللہ نعرہ رسالت، نعرہ حیدری. انہاں تو بعد انشاءاللہ علامہ تقی مہدی صاحب پہنچ چکے ہیں، وہ انشاءاللہ خطا فرمان گے اور انشاءاللہ مجلس کا سلسلہ جاری ساری رہے گا. برائے خوشنودی محمد و اہل بیت محمد بلند تر صلوات. دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیک الحجت ابن الحسن عسکری علیہ الصلاۃ والسلام، صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، من ساعۃ اللیل والنہار ولیًّا وحافظًا وقائدًا وناصرًا ودلیلًا وَعَيْنًا حَتَّى تُسْكِنَهُ أَرْضَكَ طَوْعًا وَتُمَتِّعَهُ فِيهَا طَوِيلًا. یا رب محمد و آل محمد، رب صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد. اللہم صلی علی محمد و آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. اللہم سخر لی قلوب کل مخلوقات اوجب، یا جبرائیل بحق، یا باسط، یا بدو. بسم اللہ الرحمن الرحیم. اوجب یا لمائل بحق عین، یا علی علیہ الصلاۃ والسلام. بسم اللہ الرحمن الرحیم. رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما. بسم اللہ الرحمن الرحیم. انما یرید اللہ لیصحبہ انکم الرجس علی البیت ویطہرکم تطہیرا. صلوات. کائنات بادشاہ دی عزت عظمت بواز بلند صلوات پڑھو. اپنے اپنے گناہوں کی بخشش واسطے اچھی آواز نال صلوات پڑھو. اپنے اپنے رزق اضافے واسطے خندہ پیشانی نال مل کے بلند آواز نال صلوات پڑھو. اللہم صلی علی محمد. بیماراں دی شفا یابی واسطے اچھی آواز نال صلوات پڑھو. بانیان دی عزت بخت رزق اضافے واسطے اچھی آواز نال صلوات پڑھو. اللہم صلی علی محمد. جتنے حاضر مجلس ہیں، بزرگ ماتمی جوان برا، انہاں دی صحت و سلامتی واسطے اچھی آواز نال صلوات پڑھو. اللہم صلی علی محمد. حجت القائم ولی الاصر بقیت اللہ، سرکار حضرت امام زمانہ علیہ الصلوۃ والسلام دے ظہور تاجیل واسطے بابا سے بلند صلوات پڑھو. اللہم صلی علی محمد. زندہ و سلامت رہو. نعرہ تکبیر. بہت زیادہ مجمع. اللہ علی بادشاہ دا بھی خالق ہے، علی دے خالق دا نام بلند آواز دے نال چاہو. نعرہ تکبیر. زندہ و سلامت رہو. نعرہ رسالت. مہربانی فرماؤ سارے ماتمی، بلند آواز دے نال علی بادشاہ دے سردار دا نام چاہو. نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری. سارے حلالی موالی رل کے مل کے جگر دی قوت دا کے دوے ہاتھ بلند کر کے بولے غدیری. نعرہ حیدری. یا علی علیہ الصلوۃ والسلام، محمد و آل محمد عزت عظمت دے بواز بلند صلوات پڑھو. صاحبان محترم، موالیان حیدر کرار، میں بادشاہ حسین دے تمام مداح خانہ دے جوڑے بردار ہوں.
جناب دی پیشیاں چ حاضر ہو کے کائنات دے وارث حسین بادشاہ دا ذکر، زمانے دے سردار حسین دا ذکر، یا اچ کیا انہاں آکھاں کہ مملکت دے ایز دی دے پرائم منسٹر حسین دا ذکر، اصول دی نماز سمجھ کے ادا کرنا چاہتا۔ الحمدللہ رب العالمین، پڑھے لکھے لوگ تشریف فرماؤ، اپنے بزرگوں دی موجودگی چ، جوان مات میں بھراواں دی موجودگی چ، اجازت ہوئے ایک جملہ آکھاں جی، ممبر رسول تے کھڑا ہو کے کائنات دے اس بادشاہ دا بزرگ و ذکر کرنا چاہتا جس بادشاہ دے قدمہ چ ہور جیسا گناہگار سر رکھے تو علیہ السلام ہو جاوے، آپ سلامت رہیں جی۔ حیدری قبلہ میں اصول دیا سبا جماعت نماز ادا کرنا چاہتا جس نماز دا پیش نماز خود حسین، بہت ہی پیارے بھائی عزت معاب علی مرتبہ جناب قبلہ ذاکر توقیر عباس جعفری صاحب، انشاءاللہ جی بھائی محرم الحرام بمقام باغ سیدان انشاءاللہ جی، پچھلے سال دی طرح اس سال بھی بانی دی حیثیت نال نوکری کریں گے جی بھائی۔ دیکھو اجازت ہے جی، چار سفر بمقام چودھو شریف، انشاءاللہ جی صبح 10 بجے اتھے بھی نوکری کریں گے بارزی شاہ جی دے حکم دی تعمیل وچ، اس تو بعد 29 محرم کباڑی بازار ابیال اتھے بھی انشاءاللہ جی بانی دی حیثیت دے نال نوکری شروع کریے جی۔ بتا مسلمان یہ بنت سرور کی بے نیازی ہے یا نہیں ہے؟ میں اپنی نوکری دا تقریر بھائی جان بابا جی آغاز کر چکے ہیں، بتا مسلمان یہ بنت سرور کی بے نیازی ہے یا نہیں ہے؟ کیڑی حسین کی اپنے ماتمی پہ کرم نوازی ہے یا نہیں ہے؟ انہاں ہتھاں دی خیر ہوے بھائی، حیدری سرکار دعا فرمایا جائے، بتا مسلمان یہ بنت سرور کی بے نیازی ہے یا نہیں ہے؟ حسین کی اپنے ماتمی پہ کرم نوازی ہے یا نہیں ہے؟ چوتھا مصرع بزرگو، اس رباعی دا میری زندگی تو بھی زیادہ قیمتی ہے، توجہ دا طالبہ، کوئی بندہ جان بوجھ کے سوچ سمجھ کے تو کیر بھائی خاموش ہو کے بہ گیا، بندہ جانے تے لاہور علی ملکہ سین جانے، توجہ دا طالبہ، تو علمہ دے درمیان اچ کھڑا ہو کے یاسر آباد جھڑوی ساؤنڈ سپیکر اچ بابا کے دوہل اعلان کر کے بات کر دا حق رکھ دے، کڑی گل بتا مسلمان یہ بنت سرور کی بے نیازی ہے یا نہیں ہے؟ حسین کی اپنے ماتمی پہ کرم نوازی ہے یا نہیں ہے؟ جا، خدا کو اس سے غرض نہیں ہے کہ کوئی حاجی ہے یا نہیں ہے، بروز محشر سوال ہوگا بطول راضی ہے یا سارے بولو بھائی ہاتھ اچا ہاتھ اچا ہاتھ اچا حیدری تھوڑا سایہ سلامت رہے بزرگ تھوڑا سایہ سلامت رہے انہاں ہتھاں دی خیر ہوے جڑے عظمت سیدہ چ بلند ہوئے جی۔ میں لکھ ہری آکھا سارا تو پروگرام ہے تو بڑا بڑی ہے، ہاتھ اٹھاؤ علی والا جگر دی قوت نال بولے گا تیری نعرہ حیدری۔ بتا مسلمان یہ بنت سرور کی بے نیازی ہے یا نہیں ہے؟ حسین کی اپنے ماتمی پہ کرم نوازی ہے یا نہیں ہے؟ خدا کو اس سے غرض نہیں ہے کہ کوئی حاجی ہے یا نہیں ہے، بروز معاشر سوال ہوگا بطول راضی ہے یا سبحان اللہ سبحان اللہ، بڑا خوبصورت استقبال کیتا جی، بسم اللہ جی، ماں حسین دے ذکر تواڈی اور ساڈی نسلاں چ جاری اور ساری رکھے، سوائے غم مظلوم کربلا تے دنیا دا کوئی غم نہ ویکھو، او بھول کے بھی اس گھرانے دے نال ویر نہ رکھیں، بھول کے بھی علی دے نال دشمنی نہ پاویں، علی دا جانا کچھ نہیں، علی دا مقام بھائی جان یا اللہ جاندا ہے یا نبی جاندا ہے، ایویں گل ہے، علی دا جانا کچھ نہیں، قبلہ
تیرا راڑا کو حسین دے ممبر تے کھڑا تو پھر میں دو مصرے ایتھے آگے تلاوت کرتا جاواں بھائی جان. رکھتا ہے بغض جو بھی محمد کی آل سے, وچ لفظ استعمال ہویا ہے بزرگو جو بھی, مطلب جیڑا بھی ہوئے, اور رکھتا ہے بغض جو بھی محمد کی آل سے جنت کو نکال دے خواب و خیال سے. اچھا جی ٹھیک ہو, ایک سلوات میرے بادشاہ حسین دی عزت عظمت بلند آواز نہ پڑھو گے, ایک سلوات اس تو بلند آواز نہ پڑھو مل کے میرے بادشاہ. ایک سلوات اور پڑھو جی مل کے. اس گھرانے دی عزت عظمت تے اچھی آواز نہ سلوات پڑھو. اچھا ایک سلوات اور پڑھو جی مل کے. ہاں جی اچھا چلو اے میں جھولی چاہ کے دعا پیا کرتا, جتنے حسین دے عزادار ماتمی تشریف فرمائن بزرگ بھرا, ماں حسین دی اس سال مظلوم کربلا دی زواری نصیب فرما. میں دوبارہ دعا منگینا, میرا خالق میرا مالک, جتنے عزادار ماتمی بھرا تشریف فرمائن بزرگ جوان ماتمی پردے چ ماما بھیڑا سمیت, ماں حسین دی تانوں اور سانوں اس سال مظلوم کربلا دی زواری نصیب فرمائے. رضی شاہ جی, بابا جی میں بار بار دعا پتہ کیوں منگوا رہا ہوں, اے بار بار میں دعا بزرگو بھائی جان پتہ کیوں منگوا رہا ہوں, گلاں وچوں گل پیاری اے حسین دی سونڈ والا ویر تھوڑا جہا آواز بتاویں مہربانی کری, گلاں وچوں گل پیاری اے حسین دی گلاں وچوں گل پیاری ہاتھاں دی خیر ہوئے, انہاں ہاتھاں دی خیر ہوئے, ہاتھ اٹھا ہوئے ہائے دری. بابا جی جتھے ٹل دا عذاب ہے جتھے ٹرنا ثواب ہے او جگ تے سواریے, بولو او جگ تے سواریے حسین دی. بھائی جان دنیا تے تساں بڑے بڑے رئیس ویکھے ہوسن, بڑے بڑے نواب ویکھے ہوسن, بڑے بڑے رئیساں دے قصے سنے ہو سن, بڑے بڑے نوابوں دیا کہانیاں سنیا ہو سن, لیکن بلو آؤ دسا میرا حسین کے سلسل کا مالک ہے. اچھا ایک گل تو کیر بھائی ذہن چ گئی, کھانا ہور شے وے تے کسے نو کھوانا ہور شے, اس گل نو ذہن چ رکھنا ہے کیونکہ بھائی جان اس گل چ لطف ہے, اس گل چ نتیجہ ہے, اس گل چ راز, کھانا ہور شے کسے نو کھوانا اور شے, سر جاؤ حلالی آؤ دسا میرا حسین کس عزت دا مالک ہے کس شان دا مالک ہے. توجہ طالبا, دو ہن جنانوں دے کے وچین, دو ہن جنانوں دے کے وچین, پہلا خدا ہے دو جا حسین. سبحان اللہ سبحان اللہ,
हैदरिया। आओ दस मेरा हुसैन किस इज्जत दा मालिक है, किस शान दा मालिक है, तवज्जो ना तालिबान दो हिन जिन्ना नो देके विचे नजफ तो लेके करबल ताई दस्तरखान दे लग दी लैने तू भी सर नो झुका के एक बारी उथे जाके तू भी सर नो झुका के एक बारी उथे जाके तू भी सर नो झुका के एक बारी उथे जाके वेख की वे डेरेदारी ए हुसैन आया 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 सुभान अल्लाह तू भी सर नु झुका के एक बार उथे जाके वेख किवें डेरेदारी है हुसैन दी। मेरे बादशाह हुसैन दी इज्जत अजमत बावाज़े बुलंद सलवात तिलावत करो मिलके लो जी एक कसीदा अपने सोजियां दे नाल पढ़िए पंजाबी जुबान दा है इजाजत सारियां दी। एक सलवात बुलंद आवाज़ ना पढ़ो मेरे बादशाह दी इज्जत मैं कसीदा पढ़ूँ हुसैन जाने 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 सुभान अल्लाह बुजुर्गो तुहाडा साया सलामत रहे मैं राजी हो गया मैं मुतमैन खड़ा शाला पाक लाहौर अली मलका साहिब तुहाडे और साडे ते राजी होवे तवज्जो दा तालिबाब किवें मुअल्ला बनावणा है मैदान जाने हुसैन जाने भाई जान बुजुर्गो जिहड़े वेले अरब दे बद्दू लोगां खाने काबा दी बेहुरमती करनी शुरू कर दिती बेअदबी करनी शुरू कर दिती हुसैन बादशाह दा नौकर तो गिर भाई टुरदा टुरदा हुसैन बादशाह दे कोल मौला ए अरब दे बद्दू लोग इत्थों तक आ गए जो खाने काबा दी बेहुरमती करनी शुरू कर दिती है हुसैन बादशाह दे लाम मुस्कुराए खंदा पेशानी नाल बोल के गल करी आ जा तुसा ना घबराओ आओ तुहानूं मैं दसावा अली दे बछड़े दा होया वादा अली हमेशा रहसे
کے جو بنایا ہے دو نبی کے جو بنایا ہے دو نبی مکان جانے حسین جانے حسین جانے سارے بولو بھائی سارے بولو ہاتھ اٹھاؤ حیدری سبحان اللہ سبحان اللہ کہ جو بنایا ہے دو نبیاں مکان جانے حسین جانے قصیدے دا بھائی جان لطف آئیں کہ پہلی بات نہ لو اگلی بات زیادہ وزن رکھ دی ہوئے حسین بادشاہ دنوں کٹر دایا قریب آیا مولا اے لوگاں نے کٹ کر لیا تواڈے سامنے آون واسطے تواڈے سامنے سر اٹھاون واسطے مولا تواڈے نال مقابلے تے انہاں کٹ کر لیا نالے مولا ویکھو نا انہاں قرآن پاک دے لفظاں تبدیلی کرنی شروع کر دیتی ہے حسین بادشاہ دے لب مسکرائے خندہ پیشانی نال بول کے گل کڑیا دے نا تساں نہ گھبراؤ آؤ تانوں میں جواب دیواں اے زیرا زبرا مٹا نی سنگ دے اے زیرا زبرا مٹا نی سنگ دے ایک سلوات بلند آواز نہ پڑھو مل کے بھائی بس ٹھیک ہو گئے ٹھیک ہو ایک سلوات بلند آواز نہ پڑھو جی مل کے چلو بھائی آؤ سارے رل کے مل کے حسین دمات میں عزادار جتنے بھی تشریف فرماؤ بابا جی سارے رل کے حسین بادشاہ نو سلام کر لئیے ہے اجازت سارے دی ایک سلوات میرے بادشاہ دی عزت تے بلند آواز نہ پڑھو تے سلام کریے حسین بادشاہ نو انیس سفر انشاءاللہ جی چکوڑی شیر غازی انشاءاللہ جی صبح 11 to 12 نوکری کریں گے جی بانی دی ہنسی کنے بجے ایک بجے ہوتا ہے ایک بجے کرانے جی نوکری انشاءاللہ آج اس دے بعد 16 سفر با مقام کلے وال سے اتھے بھی انشاءاللہ جی اتھے تو 11 بجے تک ٹائم 11 بجے نوکری کریں گے جی ایک سلوات بلند آواز نہ پڑھو میرے بادشاہ ہاں سلام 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 یا حسین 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 سلام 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 یا حسین سلام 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 یا
تجھے دنیا حسین سلام کرے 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 تجھے دنیا حسین دنیا حسین سلام کرے تجھے دنیا حسین سلام کرے چلو میں کوشش کرسا جو حسین دے سارے ماتمی بول پون سلام کرے تجھے دنیا حسین سلام کرے تجھے دنیا حسین سلام دو علماں دے درمیان اچ کھڑا ہو کے ساؤنڈ سپیکر اچ بابانگ دوہل اعلان کر کے یا سرباز جھنڈوی تے سامنا چاہندا اے میرا حسین بزرگو کس عزت دا مالک اے کس شان دا مالک اے توجہ دا طالب ا منہ پہ باطل کے حق کا تماچا پڑا منہ پہ باطل کے حق کا تماچا پڑا منہ پہ باطل کے حق کا تماچا پڑا ہر نگر ہر گلی تیرا ماتم ہوا ہر نگر ہر گلی تیرا ماتم ہوا اگلا مصرا تہاڈی نظر ہے نگر ہر گلی تیرا ماتم ہوا ہے جلوسوں کا قبلہ تیرا سلجھنا ہے جلوسوں کا قبلہ تیرا سلجھنا ہے جلوسوں کا قبلہ تیرا سلجھنا ہر جگہ ہے عالم تیرے عباس کا ہر جگہ ہے عالم تیرے عباس کا ہر جگہ ہے عالم تیرے عباس کا جو یزیدوں کا جینا حرام کرے تجھے دنیا حسین سلام کرے تجھے دنیا حسین سلام کرے سارے ہاتھ جا کے بولو لبیک یا حسین کربلا مولا زواری حسین تے اوتھے جا کے میں اپنی گناہگار اکھاں دے نال ویکھیا بھائی جان اوتھے آیا ایک ہندوؤں دا قافلہ ہندوؤں دے قافلے چوں ایک ہندو اگے ودھیا دوویں ہاتھ جوڑے حسین بادشاہ دے روزے دے پاسے ویکھ کے ہندو اپنی ہندی زبان وچ اس ہندو اپنی ہندی زبان وچ اس ہندو بھائی جان اپنی ہندی زبان وچ حسین بادشاہ دا سلام کنج کیتا ہے ہندو جلدی دے نال اپنے قافلے چوں اگے نکلیا حسین دے روزے دے پاسے ویکھ کے ہاتھ جوڑ کے ہندو مسکرا کے گل کڑی آکھ رہا تیری جے ہو تو مہاراجا سردار ہے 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 میرے مولا دے عظیم مدد پاکستان دا نہیں پورے ورلڈ دا ایک بڑا خوبصورت نام عزت مآب عالی مرتبہ جناب قبلہ ذاکر غلام عباس جپا صاحب ایک صلوات بلند آواز نہ پڑھو میرے بادشاہ دی عزت تے بہت بہت
چلو ویکھیا جائے میرے پاس آواز آ رہی ہے نا، ہندو بھائی جان اگے ودیا حسین بادشاہ دے روزے دے پاسے ویکھ کے ہاتھ جوڑ کے اس ہندو اپنی ہندی زبان چ بھائی جان حسین بادشاہ دا سلام کنج کیتا ہے، ہندو ہاتھ جوڑے تے مسکرا کے گل کیڑی آکھ رہیا، تیری جے ہو تو مہاراجا سردار ہے، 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 جگ پہ تیرے پتا کا چمتکار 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 ہے، تیری ماتا کا صدقہ یہ سنسار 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 ہے، رب کی سوگند تیرا پریوار ہے، رب کی سوگند تیرا پریوار ہے، تیری ہی پوجا ہندوؤں کا رام کرے، تجھے دنیا حسین سلام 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 کرے، تجھے دنیا حسین، دوبارہ پڑھیے، دوبارہ پڑھیے جی سارے، ہاتھ اٹھاؤ علی والا جرات دے نال بولے حیدری سلام کرے، ہندو جی میں سلام کیتا ہے ہندو سلام کرے، تجھے دنیا حسین مہاراجا سردار ہے، تیری جے ہو تو مہاراجا سردار ہے، تیری جے ہو تو مہاراجا سردار ہے، تیری جے ہو تو مہاراجا سردار ہے، جگ پہ تیرے پتا کا چمتکار ہے، جگ پہ تیرے پتا کا چمتکار ہے، جگ پہ تیرے پتا کا چمتکار ہے، تیری ماتا کا صدقہ یہ سنسار ہے، تیری ماتا کا صدقہ یہ سنسار ہے، رب کی سوگند تیرا پریوار ہے، رب کی سوگند تیرا پریوار ہے، تیری ہی پوجا ہندوؤں کا رام کرے، تجھے دنیا حسین سلام کرے، تجھے دنیا حسین سلام کرے، تجھے دنیا حسین سلام کرے، تجھے دنیا مینوں 20 سال ہو گئے بھائی جان بتول دے پتراں دی نوکری چ، 20 سال دی ڈیوٹی چ، 20 سال دی نوکری چ، بزرگو تہاڈی عزت دی قسم ہے میں حسین دے ممبر تے کھڑا ہو کے کدی یہ گل آکھی نہیں کہ جڑا نہ بولے اس نوں انج ہو جاوے، کیوں بھائی حسین دی مجلس شفا دا مرکز ہے، ایتھے بہ کے سا لینا بھی ثواب ہے، ایتھے بہ کے بیماراں نوں شفا ملدی ہے، ایویں گل ہے جی، میں کدی نہیں آکھیا، لیکن جتنے باطمین نہیں بول سکے میں ان واسطے بھی دعا گوا پاک سیدہ انہاں دی توفیقات وچ اضافہ فرماوے، تو علماء دے درمیان وچ کھڑا ممبر حسین دی عزت کے سمے رائتی نمبر لے کے پاس ہون والا ذاکر لاہور علی ملک حسین بڑا اے کوئی نہیں، دل بولے تا پھر بولی، انج کیوں نہ کھا بات نو پہلے تولی تے پھر بولی، تو علماء دے درمیان اچ کھڑا ہو کے یا سرواز جھڑوی اے بات کھنڈا حق رکھ دے، کیڑی گل آو تے سمجھ جان میرا حسین کس عزت دا مالک اے، ساؤنڈ سپیکر اچ بابانگ دوہل اعلان کر کے یا سرواز جھڑوی حسین بادشاہ دے پاک ممبر تے کھڑا ہو کے اے بات بھائی جان آکھنڈا حق رکھ دے، کیڑی گل تیرے سجدے میں توحید محفوظ ہے، تیرے سجدے میں توحید محفوظ ہے، تیرے بزرگوں بھائی تجھے دنیا حسین سلام کرے، تجھے دنیا حسین دوے ہاتھ جا کے بولو حیدری سلام کرے،
سبحان اللہ. خود محمد تیرا احترام کرے, تجھے دنیا حسین سلام کرے. زندان تھک گئے, قیدی نہ تھکے. میں لفظ آخیا ہے تو سب سونی ہائی کی, میں آخیا زندان تھک گئے قیدی نہ تھکے. بزرگو اجازت دیو تو ایک جملہ آکھاں, انج کیوں نہ آکھاں زنجیر تھک گئے. زنجیر ہنڈا مڑا لے نہیں تھکے. ہائے بزرگ نادن یاسر جھنوی انجاک, قاتل تھک گئے مقتول نہ تھکے. اے میرے بدے ہاتھن, نوکر سمجھو, بھرا سمجھو, پتر سمجھو, بھتیجہ سمجھو, حسین دا ملازم سمجھو, مدد خان سمجھو. اے جڑا جملہ میں ہونا کھن لگا نا, اس جملے تے اتنی کو ہائے ضرور کریں جو تیرے نال علا ماتمی تیرا گواہ بن جاوے. پہلا جملہ میں آکھیا, میں آکھیا زندان تھک گئے قیدی نہ تھکے, تے سونی ہائے کی تھی. میں دوسرا جملہ آکھیا, میں آکھیا زنجیر تھک گئے, زنجیر ہنڈا منا لے نہ تھکے. بزرگ آکھیا انجاک, قاتل تھک گئے مقتول نہ تھکے. لیا قرآن میں ہاتھ رکھ دینا, ہون ہائے ضرور کریں, اے عباس دے علم تے میرا ہاتھ تے انج کیوں نہ آکھا مارن والے تھک گئے. بسم اللہ. مری منا لے نہ تھکے, بھرا مرا کے, پتر مرا کے, ہکا وین میں کرنا ہے ہک وین, بھرا مرا کے, پتر مرا کے, امت دے پوائے ہوئے زیور ہنڈا کے. والائیے علی دی زخمی تھی, کربلا دے بننے تے آئیے علی دی دھی رونا شروع کیتا ہے. توین کیڑا کیتا ہے, اتھے اکا بند پڑھنا ہے, ممبر اپنے بھرا دے حوالے کر جانا ہے. آدھا پیام تھکی ہوئی شام دے سفران دی, تھکی ہوئی شام دے سفران دی, بابا جی تے آویر دی نگری گئی رومن علی گلے ماتمی ہائے ضرور کرے. مینوں منبر دی قسم اے تے سجاد تو پہنچ گئے, ہائے وہ قبراں دی پہچان کرے دی. کائنات وچ کوئی بھیڑ ویکھی جے جڑی پوچھ کے بھرا دی قبر تے آئی ہو, کرے
ਸਾਇਆ ਸਾ ਤੋਂ ਨਿਖੜ ਸਕੀਨਾ مومنین تشریف رکھیں، یہ تھے ذاکر مصافت شام یاسر رضا جلوی، اعلان سماعت فرمالے 28 محرم کو میسے رضا نصیرہ میں منعقد ہوگی، دلدار حسین قادمی صاحب کے ہاں، پڑھنے والے ہیں نجم الحسن شرازی، عالم عباس بھٹی، آتف عباس، زاہد عباس، ٹیپا بلٹے شاہ، شہن شاہ نقوی، دیونا منڈی، 25 سفر، درباری ملان میں سے زامن لوگ کی پڑھنے والے ہیں ذاکر علی احمد چوہان، یاسین قادری، ذاکر جہاز جنڈوی، قادی وسیم، دیگر علماء ذاکرین خطاب فرمائیں گے۔ 21 محرم کو باغ سجدہ میں مجھ سے اذا ملکت ہوگی، ملک کے نام علماء ذاکرین خطاب فرمائیں گے۔ 22 کو اور 23 کو بھی باغ سجدہ میں مجھ سے اذا ملکت ہوگی، ملک کے نام علماء ذاکرین خطاب فرمائیں گے۔ 25 کو ڈیرا سے ریاض حسین شاہ جی ڈی روڈ پہ مجھ سے اذا ملکت ہوگی۔ 20 محرم کو قاضی امام شاہ ڈیرا بابا سید عارف شاہ ان کے امام بار کے میل سے اعزام لوگ ہوگی، پڑھنے والے ملک کے نام علماء ذاکرین ہیں۔ 10 سفر کو میل سے اعزا منعقد ہوگی، کلے والا سجدہ میں جس میں پڑھنے والے ہیں ملک علی رضا کھوکر، ملک جعفر تیار، علامہ زنگ مجتبائی، حبیب رضا بنی گتار، عاطف عباس نقوی اور نیکر علماء ذاکرین خطا فرمائیں گے۔ 24 محرم، 20 سے 24 محرم کو خمسہ ایک اور ہے چکوڑ شیر غازی میں، اس میں ملک کے نام علماء ذاکرین خطا فرمائیں گے۔